السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ولقد عہدنا الی آدم من قبل فنسی ولم نجد له عزما۔ وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس أبى۔ فقلنا يا آدم إن هذا عدو لك ولزوجك فلا يخرجنكما من الجنة فتشقى۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راج ءِ سولیں بچ و ملوکیں مات و گہار و منی چک و اولاداں۔ ولقد عہدنا الی آدم من قبل، مرچی کہ اے قیامت منظر و ندارہ ایں۔ مرچی کہ یکے ءَ را ہمے صورتحال درپیش ایں کہ وقد خاب من حمل ظلما، یکے ءَ را اے ندارہ درپیش۔ کسے کہ ظلم گوں آ تباہ ایں۔ و دگہ کسے ءَ را اے حالت درپیش ایں، ومن يعمل من الصالحات وهو مؤمن فلا يخاف ظلما ولا هضما۔ اے درہا آدمی اولاد اَں۔ ولقد عہدنا، اے مرچی اے صورتحال تمام آدمی نسل و اوبادگانی سر۔ آدم علیہ السلام وتی حال اشت کہ فرمانے کہ ولقد عہدنا الی آدم من قبل، ما قول و قرار کو گوں آدم علیہ السلام ءَ چد و پیسر تر، چی تمام حالاتانی آیگا پیسر۔ فنسی، ہما طبیعتی و خصلتی سرا کہ من آرا پیدا کرتت، ہمائی تہ گرفتار بو، بے حال بو چہ وتی آ قول و وعدہ۔ ولم نجد له عزما، فرمان کہ من آدمی تہا اے پیمیں مضبوطی نہ دیست، مضبوطی پیش نہ داشت۔ چیا کہ ہما پیم کہ اللہ جوڑ کرتت ہما چیز ات و اے تمامیں حالت آئی سرا اللہ رب العزت جندا را آرگی اتنت، ہما مطابق گوزان بو۔ بلے خیر، فرمان کن کہ ہمے آدم اے حالت تہا ات، ہمے وقتا، ہمے حالت تہا ہم، وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا۔ من حکم دا پرشتیانا کہ آدم ءَ سجدہ بکنے، آئی مستری و واجہی ءَ بمنیت، احترام بدیت۔ گوں منی فرمان اللہ فرمان کہ فسجدوا، تمام سجدہ ریز بوتن، تمام سرشکون بوتن آدم علیہ السلام دیما۔ الا ابلیس ابا، بید ابلیس کہ آ اے سجدہ کنوکانی تہا ہور نہ بو، و ایوہ نہ کہ سجدہ نہ کو، ابا، گوشتے من سجدہ نہ کناں، من چیا سجدہ بکناں؟ ابا۔ فقلنا یا آدم، اللہ فرمان کن گڑا ہمدا من گوشت، او آدم، گندے جرا؟ ان هذا عدو لك ولزوجك، اے تئی دشمن انت و تئی زند ءِ ہمراہ ہم دشمن انت۔ او بنت حوا، او منی مات و گہاراں، او امت شہزادہ و شہبانکیں ملوکیں دتگ و مات و گہاراں، شمئے براتانی دشمن، شمئے گہارانی دشمن، شمئے پتانی دشمن، شمئے ماتانی دشمن، شمئے پیرکانی دشمن، شمئے بلکانی دشمن۔ ان هذا عدو لك ولزوجك۔ گڑا چو مہ بیت، فلا یخرجنک من الجنہ، آدم اے پہ مہ بیت کہ شیطان کامیاب بہ بیت و شمارا چہ جنتا در کشیت۔ چارے، ہستیں شمئے دشمن، شما دیست کہ فرشتہ یانا کہ حکم رسیت، ایوکا فرشتہ نہ اتاں، ادا ہر کہ موجود ات، آ تمامینانا حکم ات، انت ابلیس ہم گون ات۔ بلے الا ابلیس ابا، ابلیس سجدہ نہ کرت و سجدہ نہ کنگے علاوہ انکار کرت، نہ منتی، من نہ کناں سجدہ۔ گڑا آدم ءَ فرمان کو من اللہ کہ تئی دشمن انت، تئی لوگی ہم دشمن انت، فلا یخرجنکما من الجنہ۔ شمارا چہ جنت ءَ اے در مکشی، در مکن شمارا چہ جنت ءَ۔ سبب مبی شمئے چہ جنت ءَ درآیگی۔ فتشقی، اگر چہ جنت ءَ دراتکت گڑا بدنصیبی ءِ گپے بی پہ شما۔ وشیں نصیبی ءِ خبر نہ بی، بدیں نصیبی ءِ خبر بی۔ آ ندارہ و آ حالتی کہ ہنوں جنت ءِ تہا پہ شما انت، چہ جنت ءَ درآیگ ءَ رند گڑا آ چیز شمارا چہ دست ءَ روت، پدا آرا دوبارہ حاصل کنگ مشکل بی پہ شما، گرانیں کارے بی۔ اے مبارکیں دانک و قیمتیں خبر اللہ رب العزت ءِ مہربانیانی اے روشنائی دیم ءِ درسانی تہا ہم مئے شمئے گپ و خبرانی بنگپ۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔